Ji Dengê Amerîka li Washingtona paytext em xelekeke nû ya bernameya Kurd Connection ya ku bi awayekî zindî li ser kanala NRT û platformên Dengê Amerîka tê belavkirin ji we bînerên hêja re pêşkêş dikin. Silav û rêzê min Salih Demîcer. لای منیشەوە هێرۆ زەنگەنە سڵاوتان لێبێت. لەم بەرنامەیەدا بابەتە سەرەکیەکانی ئەم بەرنامەیەمان بریتین لە بابەتی ئەندامێتی سوید و فینلاند لە ناتۆ، گرفتی نەوت لە نێوان هەرێم و بەغدا و دوایین زانیاریەکان لەسەر ڕووداوەکانی باکووری ڕۆژهەڵاتی سووریا. ئەم هەروەها بەحسا بازارا ئەنقەرە یا ئاژەلان و باندۆرا رەوشا ئابووری li ser liv û tevgera bazarê berî cejna qurbanê û hin mijarên din jî dikin. کامڵا هێریس جێگری سەرۆکی ئەمریکا ڕۆژی سێشەممە سەردانی شاری هایلاند پارکی کرد، ڕۆژێک پاش ئەوەی کەسێک لە میانی مەراسیمێکی ڕۆژی سەربەخۆییدا تەقەی هەڕەمەکی بەنێو خەڵکیدا کرد و حەوت کەسی کوشت و دەیان کەسی تریش بریندار بوون. هاریس لەگەڵ داگ ئێمهافی هاوسەری چوو بۆ ئەوێ و لەوێش لەگەڵ ڕابەرانی شارەکە و تیمەکانی فریاکەوتن کۆبۆوە و وتارێکیشی پێشکەش بە کۆمەڵگەکە کرد. هاریس گوتی من پەیامی سەرەخۆشیم لە سەرۆک بایدن و وڵاتەوە بۆ هێناون. خۆی زۆر دڵگرانین بەوەی کە بەسەرتاندا هات. ئەو ئازار و نەهامەتییە نەدەبوایە هەرگیز ڕووبدات. ئێمە دەڵێین بێمانایە، ئەمە بێمانایە و بەڕاستی بێمانایە. بەر لە سەردانەکەی بۆ هایلاند پارک هاریس لە شیکاگۆ لەگەڵ مامۆستایاندا قسەی کرد و لەوێش هێرشەکەی چواری حەوتی شەرمەزار کرد و جارێکی تر داواکاری بۆ قەدەغەکردنی چەک دووپات کردەوە. Sê hevalbendên NATOyê protokolên endamtiya Swêd û Finlandayê îmze kirin û proseya pejirandina her du welatan niha ji bo erêkirina yasayî diçe paytextên welatên endam. Bêhtir agahî di vê raportê de. وا بڕیار بوو ڕۆژی سێشەممە سی ئەندامی هاوپەیمانی ناتۆ واژە لەسەر پرۆتۆکۆلەکانی پەیوەستبوونی سوید و فنلەندا بکەن و داواکارییەکانی ئەندامێتی ئەو دوو وڵاتە بۆ پایتەختەکانی هاوپەیمانەکە دەنێرن بۆ پەسەندکردنی یاسایی. ئەم هەنگاوە گۆشەگیری ستراتیجی ڕووسیا زیاتر دەکات لە دوای لەشکرکێشەکەی بۆ سەر ئۆکرانیای دراوسێ لە مانگی دووەوە و هاوکات بەرپاکردنی ئەو ململانێ لەشکرییە. So today we will formally sign. ئەمڕۆ بە فەرمی پرۆتۆکۆڵەکانی ئەندامبوونەکە واژۆ دەکەین، ئەمەش دەستپێکردنی پرۆسەی پەسەندکردنە. دەرگای ناتۆ بە کراوەیی دەمێنێتەوە بە ڕووی ئەو دیموکراسیەتەی ئەوروپادا کە ئامادەن و خواستی ئەوەیان هەیە بەشداری بکەن لە ئاسایشی هاوبەشماندا. ئەمە ڕۆژێکی باشە بۆ فینلاند و سوید و ڕۆژێکی باش بۆ ناتۆ. بە ئامادەبوونی 35 وڵات لە دەوری مێزەکە، ئێمە بەهێزتر دەبین و گەلەکەمان سەلامەتتر دەبێت، لە کاتێکدا ڕووبەڕووی گەورەترین قەیرانی ئەمنی بووینەتەوە کە دەیان ساڵە دووچاری شتی وا نەبووینەتەوە. بڕیارە سی باڵیۆزی نوێنەرانی هەمیشەیی هاوپەیمانێتیەکە بڕیارەکانی لوتکەی هەفتەی ڕابردووی ناتۆ بە فەرمی پەسەند بکەن، کاتێک هاوپەیمانیەکە بڕیاری مێژووی دا بۆ بانگهێشتکردنی فنلەندای دراوسێی ڕووسیا و سویدی هاوبەشی ئەسکەندەنافیا بۆ پەیوەستبوون بە هاوپەیمانیە سەربازیەکەوە. ئەمڕۆ شانازی بەوە دەکەم کە نوێنەرایەتی فینلەند دەکەم. لوتکەی مەدرید بڕیارێکی مێژوویی دا کە بانگهێشتی فینلەند و سوید بکەن بۆ ئەوەی ببنە ئەندامی هاوپەیمانییەکە. دوێنێ دانوستانەکانی پابەندبوون لە نێوان ناتۆ و فینلەندا ئەنجامدرا. ئەمڕۆ خۆشحاڵم بە بینینی واژۆکردنی هاوپەیمانییەکە. ئێمە ئەو پشتگیرییەی هاوپەیمانییەکە بۆ ئەندامێتی فینلەند زۆر بەرز دەنرخێنین. من بەو پەڕی خۆشحاڵییەوە چاوەڕێی پرۆسەی پەسەندکردنەکە دەکەم بە خێرایی. سەرەڕای ڕێککەوتنی هاوپەیمانەکە، بەڵام هێشتا ڕەزامەندی پەرلەمانی تورکیا کە یەکێکە لە وڵاتانی ئەندامانی هاوپەیمانەکە دەتوانێت کێشە بۆ وەرگرتنی کۆتایی ئەندامبوونیان دروست بکات. هەفتەی ڕابردوو ڕەجەب تەیب ئەردۆغان سەرۆکی تورکیا هۆشداری دا لەوەی کە ئانکەرە هێشتا دەتوانێت ڕێگری لە پرۆسەکە بکات ئەگەر ئەو دوو وڵاتە بە تەواوەتی داواکاریەکانی تورکیا بۆ ڕادەستکردنی گومانلێکراوانی تیرۆر کە پەیوەندیان بە گروپە کوردە قەدەغەکراوەکانەوە هەیە یان تۆڕی ڕێبەرە ئایینیەکە کە تومەتبارە بە کودەتا شکستخواردووەکەی ساڵی 2016 ی تورکیا. ئاماژەی بەوەشکردووە، پەرلەمانی تورکیا دەتوانێت ڕەتی بکاتەوە ئەو ڕێککەوتنە پەسەند بکات. ئەمە ڕۆژێکی مێژووییە بۆ سوید و فنلەند. ئێمە لێرەین بۆ بەشداریکردن لەم کۆبوونەوەی هاوپەیمانانی ناتۆ کە تیایدا باڵیۆزی سەرجەم هاوپەیمانەکانی ناتۆ واژۆ لەسەر پرۆتۆکۆڵی هاوبەشی سوید و فنلەند دەکەن. ئەمەش پێدانی پێگەیە بە سوید و فنلەند وەک بانگهێشتکراوی ناتۆ. ئێمە زۆر سوپاسگوزارین بۆ هەموو ئەو پشتگیرییە بەهێزانەی کە لە رێی پەیوەستبوونمانەوە بە هاوپەیمانانمان وەرمانگرتووە، کە لە بەیاننامەی لوتکەی هەفتەی رابردووی مەدریددا رەنگدانەوەی هەبووە. واژۆکردنەکەی ئەمڕۆ جەختکردنەوە بوو لەو پشتگیرییە، واژۆکردنی پرۆتۆکۆڵەکانی پەیوەستبوونی هەنگاوێکی گرنگ دەبێت لە سەر ڕێگامان بەرەو ئەندامیەتی تەواوەتی لە ناتۆدا. هەڕەشەیەکی بەهێز لە ئارادایە لەبەرئەوەی پەیوەستبوون بە ناتۆوە دەبێت بە فەرمی لەلایەن هەر سی وڵاتی ئەندامەوە پەسەند بکرێت، ئەمەش مافی ڕێگریکردن بە هەر یەکەیان دەبەخشێت. هەر سەبارەت بە مۆرکردنی پرۆتۆکۆڵ بۆ ئەندامێتی وڵاتانی سوید و فینلاند دەچینە لای هاوکار بەڵێن ساڵح بۆ زانیاری زیاتر. بەڵێن ئەم پەسەندکردنی پرۆتۆکۆڵە بۆ ئەندامێتی هەردوو وڵاتی سوید و فینلاند بە مانای ئەوەیە کە ئیتر تەواو ئەندامێتیان لە هاوپەیمانێتی ناتۆدا مسۆگەرە؟ هێرۆ، هێشتا هێشتا ئەمە پرۆسەیەکی درێژخایەنە، هەرچەندە وەکو بارێکی ئاسایی کە تەماشا دەکرێ ئەم پرۆسەیە چەند ساڵێک دەخایەنێت تا وڵاتێک پشتڕاست بکرێتەوە کە دەبێتە ئەندامی ناتۆ، بەڵام بەپێی دواترین لێدوانەکانی سکرتێری گشتی ناتۆ دەڵێ گەشبینە بەوەی کە پرۆسەی ئەندامێتی فنلاند و وڵاتی سوید لە ناتۆدا تەنها چەند مانگێک بخایەنێ، هەروەکو لە ڕاپۆرتەکەشدا گوێمان لێبوو، ئێستا ئەو داواکاریە دەنێرێ بۆ پەرلەمانی هەر ئەو سی وڵاتەی کە ئەندامی ناتۆن و پێویستە لە پەرلەماندا پەسەند بکرێتەوە، بەڵام لێرەدا دیسانەوە گرفتێکی تر دێ، دەشێ بۆ 29 ئەندامەکەی تر زۆر بە ئاسایی تێبپەڕێنرێ، بەڵام بەپێی ئەو لێدوانانەی کە لە تورکیا گوێمان لێ دەبێ، پێدەچێ هێشتا کارتی سوور بۆ ئەندامێتی سوید و فینلاند هێشتا لە دەستی تورکیادا بێ. سەرۆکی پەرلەمانی تورکیا یانی جەختێکی تەواو دەکاتەوە لەوەی دەڵێ بەر لەوەی بڕیار بدرێ پێویستە هەنگاوی کردەیی بۆ ئەو جێبەجێکردنی ئەو داوایانەی تورکیا لە هەردوو وڵاتی سوید و فینلاند ببینرێن. پرۆسەی ناو پەرلەمانەکەش وەک بارێکی ئاسایی نزیکەی شەش بۆ هەشت مانگ دەخایەنێت. بەڵێ باشە بەڵێن لە دوای کۆبوونەوە لوتکەیەکانی ناتۆ و پێشتریش کۆبوونەوەکانی وڵاتانی کۆمەڵی حەوت چ شتێک لە ڕای گشتی جیهاندا بە گشتی و و لە ئەوروپادا بە تایبەتی گۆڕانی بەسەردا هاتووە؟ هێرۆ، هەر وەکو چۆن شەڕی ئۆکراینیا بە خاڵێکی وەرچەرخان لە دنیای ئەمڕۆدا دەبینرێ، بە هەمان شێوەش پاش تێپەڕبوونی زیاتر لە چوار مانگ، ئەو گۆڕانکاریەی کە لە ناو ڕای گشتی جیهان و ئەوروپا بە تایبەتیدا هاتۆتە ئاراوە، ئەمیش بە خاڵێکی وەرچەرخانی گەورە دەبینرێ. ئەگەر پێشتر لە سەرەتای ئەم شەڕەدا یانی قسەکان نەرمتر بووبن بەرامبەر بە ڕووسیا، بەڵام لە ئێستادا هەست بەوە دەکرێ بەپێی ئەو ڕاوەرگرتنە گشتیانەی کە کراون، هەست بەوە دەکرێ کە داوای دابڕانێکی تەواوەتی دەکرێ لەگەڵ ڕووسیادا. یانی یەکێ لە بابەتە مشتومڕ لەسەرەکان زیادکردنی هێزی ناتۆ بوو لە کۆبوونەوە لوتکەییەکەدا لەسەر سنووری ڕۆژهەڵاتی ناتۆ، بەڵام بەپێی ئەو ڕاوەرگرتنە گشتیانە کە یانی بڵاو کراونەتەوە ئەنجامەکانی نزیکەی لە سەتا حەفتای ئەوانەی کە بەشداریان کردووە لەگەڵ ئەوەدان کە پێویستە ناتۆ هێزی قورستر بەکاربێنێ بەرامبەر بە ڕووسیا تەنانەت ئەو هێزە قورسە ئەگەر بەشداری ڕاستەوخۆی ناتۆش بێ ئەمە خاڵێکی وەرچەرخانی گرنگە. بەڵێ بەڵێن هەر تەنها چەند مانگێکی ماوە تا بڕیارەکەی یەکێتی ئەوروپا جێبەجێ بکرێت بۆ ڕاگرتنی هاوردەی سوتەمەنی ڕووسیا، ئەوروپایەکان هیچ ئەڵتەرناتیڤێکی تریان هەیە؟ هەتا هەتا ئێستا کە قسەی تیادا دەکەین هیچ ئەڵتەرناتیڤێکی تر نەدۆزراوەتەوە بۆ جێگرتنەوەی ئەو سوتەمەنیەی کە ئەوروپاییەکان لە ڕووسیاوە هاوردەی دەکەن، یانی بۆ خۆت دەزانی کۆتایی ئەمساڵ دەبێ ڕێژەی هاوردەکردنی سوتەمەنی لە ڕووسیا یانی نزیک ببێتەوە لە سفر. ڕووسیا بۆ خۆت دەزانی تا ئێستا پێنج وڵاتی خستۆتە بەر گەمارۆی سوتەمەنی، یەکێک لەوانە ئەڵمانیایە کە گەورەترین ئابووری ناو یەکێتی ئەوروپایە. ئەمە قەیرانێکی ئێجگار گەورەی دروست کردووەتەوە، هەر بۆیە لە لێدوانەکەی ئەمڕۆیدا سەرۆکی کۆمیسیۆنی ئەوروپا داوا لە پەرلەمانی ئەوروپا دەکا کە بە زووترین کات هەوڵ بدرێ ئەڵتەرناتیڤێک بۆ سوتەمەنی ڕووسیا بدۆزرێتەوە. بەڵێ سپاس بەڵێن. سپاس بۆ تۆ. Piştî kontrolkirina tevahî ya yek ji du parêzgehên navenda pîşesazî ya Rojhilatê Ukraynayê, Rûsya kar dike ku êrîşa xwe li Rojhilatê Ukraynayê kûrtir bike û gelek rûniştvanên herêmê ku ditirsin vegerin malên xwe pêwîstî bi alîkariyê hene. Piştî Rûsya yek ji du herêmên navenda pîşesaziya rojhelatê Ukrayna dagîr kirî, ew hêrişa xwe dijwartir diket û berev rojhelatê Ukrayna pêşve dibet. Hêzên Ukraynî berdewam in li ser şerî. Li gor kenalê Sky News ya Brîtanya, Ukrayna di wê hîviyê de ye ku hatina çekên giran ji Rojava harîkariyê bike. Ew herêm demek dirêj dest wan de namîne. Em ê wan zû derbikîn û dê bibe ya me. Rûsya di van çend rojên dawiyê de dest bi ser bajarê Lysychansk kiriye ku di mahîk bingehê hêzên Ukrayna li herêma Luhansk ya ku digel cîranên xwe herêma Donetsk Dilê pîşesaziya Donbas pêk tînin. Çend dîmenên Sky News nîşan didin, dema ku li Krasnohorivka li herêma Donetsk harîkariyan bo xelkî ji otombêlan tîne xar. Li gor Sky News dilxwazan lîsteka nêzîkî 6000 kesan heye ku li wê deverê pêtvî harîkariyan e. Tirs, ev tirse bi serê mirovî de zal dibit. Bi tenê tirs. Mirov nizanit ka ji kîj derî ve tê. Ji vî alî an ji aliyê din ve. Rewşeke gelek metirsîdar e. Em bi tenê aştiyê dixwazîn. Li Marînka li nêzîk bereya Rûsya li herêma Donetsk, rûniştivanan xwe li bin erdî ve veşartîne. Em ditirsin vegerin malên xwe, ji ber ku ciheke xweveşartinê li vê derê tune ye. Ewa li Donbas dihê derîdan, dibe çarenivêsa şerî destnîşan bike. Eger Rûsya li wê derê bi ser kevît, ew dişêt pitir erdî bi dest xwe ve bêxît û mercên her rêkeftineke aştiyê bisepînît. Ji aliyekê dî ve eger Ukrayna bişêt bo maweyekê dirêj xwe li ber hêrişên Rûsya bigirît, wî demî dê şêt hêrişan kete ser hêzên Rûsî. Her ji mêje bêzarkirina Rûsya yên ku pitir çek di destî de, beşek bû ji pîlana Ukrayna. Lê Ukrayna di wê hîviyê de ye ku çekên Rojava bigehne destê wan, da ku hevsengiya şer di berjewendiya wan de bît. Hatîn Mayî, Dengê Amerîka, Washington. دەنگی ئەمەریکا، سەرچاوەی متمانە پێکراوی هەواڵ و زانیاری. لە ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیەکانی دەنگی ئەمەریکاوە ئاگاداری هەواڵ و گۆڕانکاریەکانی جیهان بە. ڕەوشی جیهان بەهۆی شەڕی ئۆکرانیاوە ناجێگیر بووە لە ڕووی ئاسایشی و هەروەهاش ئابوورییەوە. کۆبوونەوەکان زۆرن وەک دەگوترێت بە مەبەستی چارەسەرکردنی ئەم ئاڵۆزیانە، بەڵام تا ئێستا هیچ تروسکاییەک لە ئاسۆدا نەبینراوە کە بتوانرێت هیوایەکی لەسەر هەڵبچێنرێت بۆ چارەسەری ئاشتیانە. هاوپەیمانێتیی ناتۆ هەموو هەوڵێکی خۆی داوە بۆ سنووردارکردنی کاریگەرییەکانی ئەم شەڕە و یەکێک لەو هەوڵانە فراوانکردنی سنوورەکانی خۆیەتی. دکتۆر ڕێبوار فەتاح نووسەر و شارەزای سیاسی لە ڕێی سکایپەوە ڕاستەوخۆ لەگەڵ کوردکۆنێکشنە. دکتۆر ڕێبوار سوپاس بۆ ئامادەبوونت و یەکەم پرسیاریشم سەبارەت بە ڕۆڵی تورکیایە لە ناتۆدا. ئایا تورکیا تەگەرەیە لە بەردەم فراوان بوونی ناتۆدا یان ناتوانێت بەرامبەر بە 29 ئەندامەکەی تری ئەو هاوپەیمانێتیەدا بوەستێتەوە؟ تورکیا یاریەکی زۆر زیرەکانەی کرد لەوەدا کە توانی یەکەم وەکو فاکتەرێکی یا وەکو کاراکتەرێکی زۆر کاریگەر دەربکەوێت ئەمە زۆر کاریگەر بوو لەسەر خودی ئۆردوغان خۆی هەم بۆ سیاسەتی ناوخۆ کە خۆی بردە پێشەوە ئەم بەرژەوەندی ئەنقەرە ئەپارێزێ هەروەها توانی بچێتە ئاستی فینلندا و سویدەوە کە ئێستا بەڕاستی ینی فینلندا و سوید لە ئاستی تورکیا نین بەڵام ئۆردوغان توانی هۆی بخاتاویەوە یعنی ئۆردوغان هەروەها لەلایەکی کەشەوە سەرکەوت بەوە کە یەکێکە لەوانەی کە کارەکە لەسەر ڕێکەوتن لەگەڵ رووسیا بۆ ئەوەی ئەو ئابڵوقەی رووسیا لە دەریای ڕەشە خستێتە سەر خۆراک یا گەنمی ئۆکرانی ئەو بڵین بیشکێنێ یعنی هەرچۆنێکی لێکەیتەوە بە بۆچوونی من ئۆردوغان گەمەیەکی زۆر زیرەکانی کرد و بەڵام یەکێتی ئەوروپا گەمەیەکی خراپ و نەیتۆ گەمەیەکی خراپتر. بەڵێ باشە دکتۆر بەڕای تۆ ناتۆ هیچ کارتێکی فشاری بەدەستەوەیە تا بتوانێت لە بەرامبەر تورکیا بەکاری بهێنێت لە داهاتوودا؟ یعنی دیارە ناتۆ ئەتوانێت زۆر شت بکە یەکێ لەوانە ئەوەیە کە هاوکاری رووسیا بۆ بۆ ئەنقەرە ئەوە یەکێکە بەڵام تورکیاش کارتی کارتی هەیە. با ئەومان بیر نەچێ. کارتی کامیان بەهێزترە تورکیا یان نەیتۆ؟ یانی نەیتۆ گۆڕراوە ئێستا نەیتۆ ئەو نەیتۆیە نییە کە پێشتر هەر هیچ نەبێ بەشێک لە سیاسەتی دەرەوەی پەیوەست بوو بە مافی مرۆڤەوە ئێستا وابزانم لە کۆبنەوەی مەدریدا مافی مرۆڤ خرایە ژێر پێوە ئەمان تەنیا یا نەیتۆ تەنیا بۆ پارتنەرێک ئەگەڕێ یا بۆ هاوپەیمانێک دەگەڕێ هاوپەیمانێکی عەمەلی بۆی بتوانێت بەرژەوەندی نەیتۆ و ئەندامانی نەیتۆ سی یا سی و دووەکە گەر ئەو دوانی کە بێنە ناوە پارێزێ یعنی لە زمانی زمانی نەیتۆ لە کۆبوونەوەی مەدریدا زۆر گۆڕا ینی زمانێکی توند بوو ئەوانەی کە جەختی لەسەرەکرا ئەو بەندی پێنجی نەیتۆیە کە هەتا سەرۆک بایدن وتی ئەوە بەندێکی پیرۆزە هەر هەڕەشە لە هەر وڵاتێکی نەیتۆ هەڕەشەیە لە هەموو نەیتۆ ئێ تورکیاش یەکێکە لەو وڵاتانە بە بۆچوونی من ئەو پەیامە بۆ تورکیا بوو پەیامێکی زۆر گرنگتریشی تیا بوو لە لە گوتاری هەموو سەرکردەکانی نەیتۆ بە سەرۆک بایدن و بە سەرۆکی بەریتانیاشەوە، سەرۆک وەزیرانی بەریتانیاشەوە، ئەوە بوو کە دژی تێرەن. ئەو تێرەیە لەویا بەڕاستی جگە لە ئیسلامی تونڕەو و کورد هیچێکی کەی ناگرتەوە بە بۆچوونی من. یانی بەداخەوە یانی ڕۆژێکی ڕەش بوو وەرچەرخانی وەکو کاک بەڵێن پێی وت وەرچەرخانی نەیتۆ بە قەناعەتی من وەرچەرخانێک بوو بۆ دنیایەکی ڕەش بۆ مافی مرۆڤ و بە تایبەتیش بۆ کورد. بەڵێ. کەواتە دکتۆر تۆ پێت وا نییە ئەم هەڵوێستانەی کە ئێستا تورکیا هەیەتی لە ئایندەیەکی دووردا بێت یا لە نزیکدا کاریگەری نەرێنی بکاتە سەر پەیوەندییەکانی ئانکەرە لەگەڵ وڵاتانی ئەوروپادا؟ من بەڕاستی نایبینم تورکیا بخرێتە پەراوێزەوە. ئەگەر لە هەڵبژاردنی داهاتووە ئۆردوگان هەڵنەبژێرێتەوە ئەوە دیارە پرسیارێکی دیکەیە، بەڵام بە بۆچوونی من ئۆردوگان توانی هەنگاوێکی گەورە بنێ هەم لە سیاسەتی نێودەوڵەتیە هەم لە ناوخۆدا بۆ بۆ بەکاربردنی ناوخۆ توانی پیشانی با کە ئەم تورکیەکی ئیسلامی ڕەگەزپەرستی ئەلترا ناشناڵستێکە بە کوردەکەی یا بە ئینگلیزیەکەی بیڵین بەڕاستی گەلی تورکیاش زۆربەی زۆری دەیانەوێت گوێیان لەو پەیامە بێت. دیارە ئۆردوگان بە زۆر جۆر دەتوانێت ئەمە بە خەڵکی یا گەلی تورکیا بفرۆشێتەوە، یەکێ لەوانە ئەوەیە کە ئەم تورکیای هێناوەتە سەر سەکۆی نێودەوڵەتی دژی تێرۆرە کە لەو تێرۆرە ئەوێ کوردە دژی کوردە زۆر شتی کە هەبوو لە کۆبوونەوەی مەدریدا بە هیچ جۆرێک ئاماژەی پێ نەکرا بۆ نمونە ڕۆڵی تورکیا لە عێراق و لە سووریا لە داگیرکردنی عێراق و چونکە تورکیا بیرمان نەچی عێراقی بەشێکی زۆری کوردستانی عێراقی داگیر کردو و بەشێکی زۆری تورکیاشی داگیر کردووە ئەوانە بە هیچ جۆرێ ئاماژەی پێ نەکرا وەکو بڵێیت چاوپۆشینێک بوو لە تورکیا باسی مافی مرۆڤ لە تورکیا نەکرا پێشتر ئەوانە هەمووی لەسەر لەسەر مێزی گفتوگۆ بوو ئێستا ئەوانە هەمووی لابرا تەنها جەخت لەسەرەوە بوو کە هەڕەشە لە ئەندامێک هەڕەشەیە لە هەمووان، ئەم کۆبوونەوەیە ئەجەندەکەی ئەوەیە کە دژی تێرۆر بێ، ئەو تێرۆرێک لایەنی زۆری بۆ ڕازیکردنی تورکیا بوو. بەڵێ دکتۆر دەزانین یەکێک با بڵێین لە داواکاریەکانی تورکیا کە باسی کردووە بابەتی با بڵێین کوردەکان بۆ هێزەکانی سوریای دیموکراتیک، ئەمە یەکێک بووە لە بابەتەکان کە دەزانین ئەم هێزە خۆیان هێزێکی هاوپەیمانی ئەمریکا بوون لە شەڕی دژە تیرۆردا، جا ئەگەر سازش لەسەر هاوکاریکردنی ئەم هێزانە بکرێت تۆ پێت وانییە با بڵێین شەڕی یانی داهاتووی شەڕی دژ بە تیرۆر لە ناوچەکەدا چۆن ئەبینی؟ یانی بەو جۆرەی ئێستا ئەمڕۆ ئەیبینم کورد گەورەترین زەرەرمەند بوو لەو کۆبوونەوەیە. تێرۆر هەم کوردی باکوورە تێرە ئەو تێرۆرستانەش کوردی سووریان. سەرباری ئەوەش بەوە ناوەستێت ئۆردوغان ئەیەوێت قەڵەمبازێ با بۆ. وڵاتانی ئسکندناڤی بۆ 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 ڕوس بۆ ببورە نەک ڕووسیا بۆ سوید و بۆ فینلەندا داوای کۆمەڵێکی زۆر کوردی کردوێتەوە کە لەوێ ڕادستی کرێنەوە بە تورکیا ینی بۆیە ئەڵێم تورکیا زۆر سەرکەوتوانە بوو دیارە فینلەندا و سوید لەم دی پردەوە دەڵێن لەسەر هیچ ڕێ نەکەوتوین بەڵام دیار من باوەڕم بەوە نییە و کەسیش باوەڕی بەوە نییە بۆ نمونە لەگەڵ لەگەڵ سەرۆکی فنلندا یانزە سەعات لەگەڵ تیمی تورکیا کۆبووینەتەوە نەگەشتونەتە هیچ ئەنجامێک بە بۆچوونی من گەیشتوون و چونکە ئەوان دەیانەوێت بێنە ناو ناتۆوە کە ئەوەش بەداخەوە کە دنیایەکی ئەوروپایەکی ناخۆشتر دامەزرێنێ. بەڵێ دکتۆر ڕێبوار فەتاح زۆر سوپاست دەکەین بۆ کاتەکەت. من سوپاسی ئێوە ئەکەم. سوپاس. زایەڵی داهێنان بەرنامەیەکی فەرهەنگی و هونەری بەشی کوردی دەنگی ئەمریکایە. من ئاسۆ جەبار لە واشنتن دی سیەوە هەر دوو هەفتە جارێک دەبمە میوانی ماڵەکانتان. لەگەڵمان بن. Koma xaniyên Saltivka ya serdema Sovyetê li bajarê Xarkîvê Ukraynayê ku yek ji mezintirîn taxên Ewropayê ye, berê nîv milyon kes vedihewand. Lê piştî êrişa Rûsyayê ya piraniya xaniyên wê rastî ziyaneke mezin hatin û ne pêkan e xelk lê bijîn. Li piraniya xaniyan av, gaz û elektrîk tune ye. Rûniştvanê Xarkîv Viktor Lazar di nav wan kesan de ye ku niha lêçûna ziyanê dihesibîne, di nav kavilan de digere û bermayan li bermayan temaşe dike. Piraniya cîranên wî derketine lê Lazar bi biryar e ku li Saltîvka bimîne. Ew dibêje, Ev mala min e, cihê min ê cihê min ê din tune ku ez biçimê. Gava ku şer li seranserî Rojhilat û Başûrê Ukraynayê li Ser eniyên pêşîn diqewimî Lazar û çend rûniştvanên mayî li taxa berfireh û wêran, nûnertiya jiyaneke bê çareserî ku gelek Ukraynî tê de asê mane dikin. وەزیری دەرەوەی ڕووسیا سەرگێ لاڤرۆڤ ڕۆژی چوارشەممە لەگەڵ هاوتا ڤێتنامێکەی بوی تان سون لە هانۆی کۆبۆوە. لە میانەی گەشتە دوو ڕۆژەکەیدا بۆ ڤێتنام چاوەڕوان دەکرێت لاڤرۆڤ لەگەڵ سەرۆک وەزیری وڵاتەکە فام مین چین و سکرتێری گشتی پارتی کۆمۆنیست نگیۆن فۆ ترۆنگیشدا کۆببێتەوە. ئەم سەردانە هاوکاتە لەگەڵ تێپەڕبوونی دە ساڵی فراوانکردنی پەیوەندیەکانی نێوان ڤێتنام و ڕووسیا بۆ هاوبەشیەکی ستراتیژی. Serokê Tirkiye Recep Tayyip Erdogan roja Sêşemê got ku ew ê bi Rûsya û Ukraynayê re danûstandinan bêhtir bike bi hêviya ku bigihin rêkeftinekê li ser plana Neteweyên Yekbûyî ya hinartina genimê Ukraynayê bo bazarên cîhanê. Erdogan ev axaftin di konferanseke rojnamevanî de bi Serokwezîrê Îtalyayê Mario Draghi re kir. Tirkiye bi Neteweyên Yekbûyî û Ukrayna û Rûsyayê re Li ser plana Neteweyên Yekbûyî kar dike ku bi milyonan ton genimê Ukraynayê yê ku di sayloyan de maye bi riya korîdorên ewle di Deryaya Reş re bişîne bazaran. Wî got, Em ê axaftinan di nava hefteyekê yan deh rojan de bêhtir bikin ji bo hewldana gihiştina encamekê. Ukrayna yek ji mezintirîn hinardekarên genim e. Genim, ceh û zeyta gulberojê ya li cîhanê. Lê êrîşa Rûsyayê û dorpêçkirina benderên wê piraniya wan berheman rawestandine û dabînkirina xwarinê ji bo gelek welatan nemaze li Efrîqyayê xistiye metirsiyê. Serokwezîrê Îtalya Mario Draghi pesna îhtîmala rêkeftinekê da ku ne tenê ji bo gihandina dexl û kemawî ji bo welatên xizan girîng e lê ji ber ku ew yekem car e Ukrayna û Rûsya di şer de li ser tiştekî li hev bikin. Ji bo agahiyên bêhtir li dor hewlên Tirkiye û Neteweyên Yekgirtî ji bo hinardekirina genimê Ukrayna bo bazarên navnetewî niha hevkara me Uzlem Yasak ji navenda nûçeyên Dengê Amerîka bi me re ye. Dem baş Uzlem, gelo Tirkiye ti soz ji Rûsya û Ukraynayê standine ku Erdogan qala rêkeftinekê di nava hefteyekê yan deh rojan de dike? Belê Salih, li gor şopandina me di destpêka vê hefteyê heta daxuyaniya do ya Erdogan ji aliyan yanî Neteweyên Yekbûyî, Ukrayna yan jî ji Rûsyayê li ser encamdayîna vê van gotûbêjan daxuyaniyên fermî nehatiye ragihandin. Herî dawî di yek di roja duşemiyê Serokê Ukrayna Vladimir Zelensky diyar kir ku danûstandinên bi Neteweyên Yekbûyî û Tirkiyeyê re berdewam dikir. Berevaniya Wezareta Berevaniya ya Rûsyayê jî di 22 yê Hezîranê de herî dawî diyar kir ku şandeyên Tirk û Rûsî li ser Gotûbêjkirina avakirina van korîdorana hevbîr bûne, lê em nikarin bêjin ku tiştekî berbiçav heye, lê em kanin vê destnîşan bikin ku ji aliyên din ve hem welatên rojavayî û hem jî Neteweyên Yekbûyî dibêjin ku ew hevla Tirkiyeyê gavek erênî ye û ew piştgiriya wan dikin. Salih tevê van geşedanan ji aliyê din ve ev deme ku ku Kîev dibêje ku Rûsya genimê ku ji Ukrayna didize bi keştiyên dizî dibe Tirkiyeyê û li wir difiroşe welatên din û hin welatên Tirk û kampaniyên Tirk jî di nav van kiryarên dij qanûnî de cih digirin. Herî dawî di çarê mehê de Balyozê Kîevê yê li Ankarê ragihandibû ku li ser serlêdanan Kîevê karbidestên Tirk dest danîne ser keştiyek Rûsî ku genimê dizî yê Ukrayna bar kirîbû. Do bi şev jî ajansa nûçeyan ya Reutersê nûçeyek taybet ragihand û derxist holê ku Kîevê di 13 Hezîran 13 Hezîranê de bi nameyek serî li Wezareta Dadê ya Tirkiyê daye û gotiye ku sê keştiyên din yên bi alên Rûsî di nava di nava avên Tirkiyeyê de ne û alîkarî xwestiye ku ev keştiyana were rawestandin. Cihê Tirkiyê ku bi rastî stratejî ye ji bo van her du welatana jî ku em bibêjin li ser Derya Reş Ew dikare yanî bibe em bibêjin navbeynkar di navbeyna her du welatan de ji bo her çareseriyeke ji bo neteweyên girtî. Ozlem serdana Serokwezîrê Îtalya Marco Mario Draghi bo Enqerê du û kombûna wî li gel Erdogan yanî tiştek di vê derbarê de heye yan jî tiştekî cihê ye ku di navbeyna tenê Tirkiye û Îtalyayê de ye? Okay. Salih Mario Draghi di çerçoweya hilcivîna navbera hikûmetên Tirk û Îtalya bi şandeyek qerebalix serdana Enqerê kir. Hate diyarkirin ku di rojeva civînên her du şandeyên her du welatan de pirsgirêka şerê li Ukrayna û koçberên ku ji li ser Tirkiyê diçin Derya Spî û Ukrayna hatiye gotûbêjkirin. Erdogan her wiha Piştî civînan di preskonferansa hevpar de diyar kir ku di navbera her du welatan de di warên cuda de neh peyman hatine îmzakirin. Belê Ozlem Yasak tu ji navenda nûçeyên Dengê Amerîka me re bûyî gelek spas. Gelek spas. Dengê Emrîka. Çavkaniyeka pêbawer ya nûçe û agahiyan. Bi rêya malper û platformên mîdya civakiya Dengê Emrîka, bala xwe bidin pêzanîn û nûçeyên cîhanê. ئەنجومەنی تەندروستی تورکیا دەڵێت کارمەندانی تەندروستی تورکیا وڵات بەجێ دەهێڵن بە هیوای دۆزینەوەی کەشێکی باشتری کارکردن و ژیانێکی خۆشتر لە کاتێکدا هەتا دێت هەڵاوسانی دارایی زیاتر دەبێت. سەدان پزیشک لە تورکیا کارەکانی خۆیان جێهێشتووە و هەوڵی دۆزینەوەی کار لە دەرەوەی وڵات دەدەن. لە ساڵی 2021 دا زیاتر لە هەزار پزیشک داوای بەڵگەنامەی پێگەی باشیان لە کۆمەڵی پزیشکی تورکیا کردووە بۆ ئەوەی بتوانن لە دەرەوەی وڵات کاری پزیشکی بکەن. لە مانگی سێدا سەرۆکی تورکیا ڕەجەب تەیب ئەردۆغان گوتی ئەو پزیشکانەی کە دەیانەوێت بڕۆنە دەرەوە دەتوانن بڕۆن. هاوکات توندوتیژی دژ بە کارمەندانی تەندروستی لە تورکیا زیادی کردووە لە کاتێکدا کارمەندەکان مامەڵە لەگەڵ گرفتەکانی پاش دوو ساڵی پەتای کۆرۆنا دەکەن. Peyvdarê Wezareta Derve ya Amerîka Ned Price roja Sêşemê got ku Amerîka dilgiran e ji nebûna pêgiriyên ku Îranê di dema danûstandinên rêkeftina navokî de nîşan dabûn. Price got dema ku Îran ji xwe ji sozên plana berfireha çalakiya hevbeş dûr xistiye, bernameya wê ya navokî bi awayekî pêş ve çûye ku cihê xeman e. Gotûbêjên Ne rasterast di navbera Tehran û Washingtonê de bi mebesta şikandina sarbûna li ser çawaniya rizgarkirina rêkeftina navokî ya sala 2015 li Dewheya Qeterê hefteya borî bêyî pêşketinên hêvîdar bi dawî hatin. Price got niha gereke din a danûstandinên plankirî bi Îranê re tune ye. Nûnerê Amerîka bo danûstandinan roja Sêşemê got ku Îran daxwazên ne girêdayî gotûbêjên navokî zêde kirine. Şandiyê Amerîka ji bo Îranê Robert Malley got pêşniyarek li ser masê heye ku Îran vegere pêgiriyên rêkeftinê û Washington jî cezayan ji ser Tehranê sivik bike. هەوڵەکانی حکوومەتی عێراقی بۆ کۆنترۆڵکردنی نەوت و گازی هەرێمی کوردستان تا دێت زیاتر دەبێت و دەڵێت بە زەبری هێز دەست دەگرێت بەسەر کێڵگەی گازی کۆرمۆر، هەتا ئێستا سێ جاریش بووە بە ئامانجی هێرشی مووشەکی. هێزی عێراقی و حەشدی شەعبی چەند جارێک هەوڵیان داوە بە هێز کێڵگەی کۆرمۆر لە ناوچەی قادرکەرەمی سەر بە پارێزگای سلێمانی بگرن، بەڵام لەلایەن هێزی پێشمەرگەوە ڕێگری لێکراوە. هەندێک سەرچاوەش ئاماژە بەوە دەکەن، عێراق دەخوازێت هەتا پانزەی ئەم مانگە نەوت و گازی ژێر دەسەڵاتی هەرێم کۆنتڕۆڵ بکات. دەچینە لای پەیامنێرمان سنوور کەریم لە سلێمانی. سنوور ئەم کاتەت باش، دەمەوێت لەو پرسیارەوە دەست پێ بکەم کە لە ئێستادا زانیاری نوێ لەم بارەیەوە چی هەیە؟ ئەم کاتەتان باش. تەبعەن بەپێی زانیاریەکانی من لە ئێستادا گەرمترین هەواڵ سەبارەت بەم باسە ئەنجومەنی وەزیرانی حکوومەتی هەرێمی کوردستان لە ئێستادا بە بەشداری لایەنەکان لە کۆبوونەوەدان دەیانەوێت کە لەبەرەوەی کە هەوڵەکانی حکوومەتی ئیتیحادی یاخود ناوەندی بە شێوەیەک لە شێوەکان زۆر چڕتر بۆتەوە هەتا ئەوەی کە گەشتۆتەوەی لە هەوڵی ئەوەدان کە هێزی سەربازی بەکاربهێنن لە دوو ڕۆژی ڕابردووشدا بازگەیەکیان لە ئەو مەنتیقەی لای کەرکوک داناوە لە ناوچەی کەرکوک تەبعەن داناوە ئەمە دەرخەری ئەوەیە کە لە ئێستادا بابەتەکە زۆر جدیە و مەترسی جدیە لەسەر بیرە نەوتەکان و کێڵگە نەوتیەکانی حکوومەتی هەرێمی کوردستان بۆیە حکوومەتی هەرێم لە ئێستادا ئەوەی کە من ئاگادارم لە کۆبوونەوەدان بۆی کە بڕیارێکی هاوبەش بدەن و لە ئەگەری جێبەجێکردنی بڕیارەکانی دادگای ئیتیحادی و هەوڵە سەربازییەکانی حکوومەتی عێراقی بڕیاریان چی بێت. بەڵێ، کەواتە حکومەتی هەرێم هەتاوەکو ئێستا هیچ هەڵوێستێکی نەنواندووە لەو بارەیەوە؟ تەبعەن بابەتەکە بەڕێی من دوولایەنەیە، حکوومەتی هەرێم لەگەڵ ئەوەی کە من ئەوەی کە بەشێک لە بەرپرسان بەرکەوتنم هەبووە لەگەڵیانا و لێم پرسیون ئەوان ئاماژە بەوە دەکەن کە ڕاستە بەپێی دەستوور مامەڵەکردن بە کێڵگە نەوتیەکانەوە یاخود بە بەرهەمە سروشتیەکان لە هەرێمی کوردستان و چوارچێوەی هەموو عێراقدا موڵکی گەلی عێراقە. کەواتە کاتێک تۆ بڕگەیەکی دەستووری لەم جۆرەت هەیە تێدەگەی کە بابەتەکە تا ئاستێکی زۆر پەیوەستە بە جێبەجێکردنی دەستوورەوە لە چوارچێوەی دەستووری عێراقی فیدراڵدا. بەڵام لە هەمان کاتیشا ئەوان دەستبەرداری کێڵگە نەوتیەکان بۆ حکوومەتی هەرێم بابەتێکی قورسە لەبەرئەوەی کە بژێوی سەرەکی خەڵک خەڵکی هەرێمی کوردستان و دابینکردنی مووچە لە ئێستادا وەکو حکوومەتی هەرێم خۆیان دەڵێن لەسەر ئەو کێڵگە نەوتیانەیە کەواتە داگیرکردن و یاخود هاتنە ناو کێڵگە نەوتیەکاندا کێڵگە نەوتیەکان دەست بەسەراگرتنی کێڵگە نەوتیەکان لەلایەن حکوومەتی ئیتیحادیەوە بابەتێک نییە بە ئاسانی لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە هەزم بکرێت ئەوەی کە بینیمان لە ڕابردوودا تەبعەن لە ئێستاشدا و لێدوانی بەرپرسانیش هەبووە لە ڕابردوودا کە ئەوان دیفاع ئەکەن ئەگەر بە جۆرێک لە جۆرەکان حکوومەتی ئیتیحادی بیهەوێت کێڵگە نەوتیەکان دەست بەسەردا بگرێت یاخود بێتە ناو کێڵگە نەوتیەکانەوە بەڵام پێم وایە ئەمە پەیوەندی بە زۆر بابەتی ترەوەی پێویستی پەیوەندی بە هاوکێشە سیاسیەکانی پێکهێنانی حکوومەتی ناوەندیشەوە هەیە لەبەرەوەی کە بیرمان نەچێ یەکێتی و پارتی و حکوومەتی هەرێم و لایەنە سیاسیەکانی ناو هەرێمی کوردستان بەشێکن لە پێکهێنان یاخود بەشێکن لە پرۆسەی سیاسی لە عێراقا، بۆیە لە کاتێکی وادا پێویستە حکوومەتی عێراقیش بە دڵنیاییەوە مامەڵەکانی بە شێوەی هاوسەنگانە بێ، یانی. بە ڕەئی من ئەگەر یەکێتی و پارتی و لایەنە سیاسییەکان بکەونە ڕێککەوتن لەگەڵ حکوومەتی ناوەندی لەسەر پێکهێنانی حکوومەت، تەئسیری لەسەر هەنگاوەکانی حکوومەتی ناوەندیش ئەبێ لەسەر کێڵگە نەوتیەکان، واتە تەئسیری لەسەر بڕیارەکانی ئەوانیش ئەبێ لەسەر کێڵگە نەوتیەکان. بۆیە لە ئێستادا ئەوەی کە من ئاگادارم تا ئێستا حکوومەتی هەرێم لە کۆبوونەوەدان نەهاتوونەتە دەرەوە و هیچ ڕاگەیەنراوێکی ڕەسمی تا ئەم دەقەیە نییە، بەڵام بە دڵنیاییەوە ئەمڕۆ دەرەنجامەکان دەکەوێتە یانی دەرەکەوێت. بەڵێ سنوور کەریم پەیامنێرمان لە سلێمانی سوپاست دەکەم. Li Bakur û Rojhilatê Sûriyê berpirsên Hêzên Sûriya Demokratîk dibêjin hêzên wan li gel Şamê li hev kirine, li hevkirinên leşkerî aktîf kirine li beramber her êrîşeke Tirkiyê ya ku rastî nerazîbûna Amerîka û Rûsyayê jî dibe. Ji bo agahiyên bêhtir di vê derbarê de niha peyamnêrê me Zana Omer ji bajarê Qamişloyê bi me re ye. Dem baş Zana, li hevkirineke çawa di navbera HSD û Şamê de bûye û ew kijan deverê vedihewîne? Belê dem baş Salih bihêl ez ji vê kê dest pê bikim gum got ev îro civîneke Rêveberiya Xweser ya Bakur û Rojhilatê Sûriyê hatibû lidarxistin der encama wê rewşa awarte hate ragihandin ew her wiha hemû proje yên saziyên Rêveberiya Xweser hatin rawestandin. Li aliyekî din wek do Hesedê ragihand ku ew lihevkirinê di navbera Hesedê û Şamê de ne nihim yê kevn in û di encama wê de zêdekirina hejmara leşkerên Sûrî ji bo Eyn Îsayê ji xwe kîjan deve verê vedihewîne nav xwe Heger em fermî bêjin, Hêzên Sûriya Demokratîk ji Bakur Rojhilatê Sûriyê ji sînorê Iraqê heta Minbicê bi fermî li wê derê bi heye. Lê li rojavayê çemê Fira Hesedê neragihandiye ku ew li wir heye. Baş e Zana, hinek raportan behsa wê yekê kir ku şandeke Amerîkî derbasî aliyê Bakur Rojhilatê Sûriyê bûye. Çi agahiyên dawî di vê derbarê de li cem te hene? Belê, ji xwe ev demeke ke şandên diplomasî ne tenê yên Amerîkî, yên koalîsyonê jî yên Ewropî derbasî Qamişlo dibin. û li gel berpirsên HSD'ê li Hesekê civîn li dar xistine. Li gorî agahî destê me de yên tekez ew şande do ji serdan qedandine û derbas yanî derbasî Herêma Kurdistanê bûne. Nameyek ji bo HSD'ê hatiye radestkirin ango xwestine HSD'ê vê nameyê ji bo wan pêşkêşêş bikin. Dibêjin ku Herêmên Bakur Rojhilatê Sûriyê heta Minbicê ew devera ma garantora wê heye Emerîka babendî agirbesta Oktobera 2019 yê. Lê ti nîşaneyên ku ji bo Rojavayê Çemê Firat nehatine dan. Belê di vê derbarê de her wiha hinek raporên medyayî behsa wê yekê kir ku hêzeke serbaziya Rûsyayê li wan herêman belav bûye û bi taybetî jî wan raporan nizam çi ta çi astê rast in behsa Qamişloyê dikin. Çiqas rast in ev agahiyana? Ji xwe li Qamişlo heger em behs bikin li balafirgeha Qamişlo bingeheke serbazî Rûsî Îranî ye. Normal ew hêzana tên guhertin, tên şandin. Lê hin agahî hatibûn ku ew hêz hinek hêzên ezmanî yên Rûsî gihiştine Qamişlo. Di şopandina me ji bo van nûçeyan de me nikarîbû piştrast bikin û nerast in. Baş e Zana, yanî ev hewlên ku dibin hatina şanda Amerîka, hewlên HSD li gel rêkeftineke li gel rejîmê, hatina hêzên Rûsî, evana hemî dibin rêgir li pêş operasyoneke ku Tirkiye plan dike bike li wan herêman? Niha em behs behsa vê yekê bikin, ev pirsa ku kolan ji bi xwe jî dike. Ev tê dabeşkirin rojhilatî çemê Firatê û rojavayê çemê Firatê. Devera ku heta deverên deverên ku ji koalîsyon jê vekişiya di 2019 de wek Minbic, Tebqa, Kobanê, Reqa dibe ku hin gor gor hinek agahiyan ku Amerîka garantora wê derê dide da ku fişarê li Tirkiyê Tirkiyê dike ku pabendî agirbesta 2019 bibe. Lê deverên din yên ku em mîna Til Refet, Bakurê Helebê ew devera nana ne li jêr peymana agirbestê a 2019 yek a din jî Hêzên Sûriyeya Demokratîk fermî li wê derê tune ne. Lê Rêveberiya Xweser ya Efrînê tev koçberên xwe derdora 300 hezarî ewana li Şehbayê bi cih in. Ew hêzên ku li wê derê heta kîjan radeyê dika wê bendî agirbest ya na ev e ya ne diyar e bi rastî. Pirseke dimîne ji rojên pêş re. Gelek spas Zana Omar peyamnêrê me ji Qamişlo bi me re bûyî. و بەردەوامین لە سەر پێشکەشکردنی بەرنامەکانمان و ئازیزان پاش ئەم ناوبڕە چەند دیمەنێکی دڵڕفێنی ناوچەی وانتان پێشکەش دەکرێت، بەڵام پاش ئەم ناوبڕە دێینەوە لاتان. ناوچەی وان پڕە لە تاڤگە کە وەکو گەنجینەیەکی شارەکە وایە، یەکێک لەو شوێنە جوانانەش تاڤگەی کانی سپییە کە ساڵانە هەزاران گەشتیار ڕووی تێدەکەن، با پێکەوە بیبینین. Avrêja Kanispî li ser riya bajarokê Şaxa anku Çetaxa Wanê ye û her sal hejmarek gerok serdana vê derê dikin. Herî taybetmendiya wê ya balkêş ew e ku ava Kanispî di demsala buharê de derdibe û di demsala payîzê de jî çik dibe. Di vê mehê de ava wê pir gur diherike û rengek spî radixe ber çavan û ji ber vê yekê navê vî cihê delal bûye Kanispî. Wela Kanispî zaf xweş e. Yanî îro hewayek hûnik jî heye. Cihê ku cineta ser Wanê ye. Tu çawa çiyayê dibînî, tu çemê dibînî, tu şelalê dibînî. Ji bo danesîna vê cihê xweşik her sal mîhrîcan tên lidarxistin û hejmarek zêde rûniştvan û gerok serdana vê derê dikin. Îsal piştî rakirina tedbîrên pandemiyê mîhrîcana Yazdan ya Kanispiyê hat lidarxistin. Festîvala li qada Şaxê gelek xweş e, gelek cindî ye. Yanî çiyayê me li Bakurê gelek bona gerê, bona her tiştî gelek xweş e. En em dixwazin bila vê derê biratî hebe, xweşî hebe, dilxwazî hebe. Belê festîval ez taze îsal têm. Ew e sala min ya ewil e ez têm. Xwedê hez ket her dewam ket her sal jî em ê ên. Ez îsal tenê hatim sala êdeyê zarokan ve jî êm. Xweda hez ketin. Dengbêjê ciwan Ergin Derwîşoglû bo strandina kilaman beşdarî bernameya Mîhrîcanê bûye. Lê xizê oy mehrûmê malê me parkîngayê me tune ne babirê me devere Zozanê be zozanê me ne em ne te xwe însanê van sal û zemana me ne pir evle ne. Ew bi kilamên navdar yên dengbêjan li gel guregura awa Kanîspî pêşwaziya rûniştvan û gerokan kir. Hemû tişt dilê de têtin yanî min daîma bo Xwedê Teala min digote ya Rebî dengê we bide min dengê avaza we de min ez îro dengbêjiyê û zamanê dayikê zamanê babê xwe bînme cih hêj piçûkiyê de hêj deh salê de min ev tiştek kiribû bo xwe kiribû pêşerojek birakê me yê piçûk yê pij min bila ew jî bîr neken zamanê xwe Kirmanciya xwe, zamanê dayika xwe û asîmîle nebin. Yanî salê her sal her sala festîvala tê çêkirinê festîvala gelek delal em dixwazin milet bibînîtin. Însanê wê em dixwazin bütün însan bên wê şelalê bibînin. Însanê duê mîsafîrperwer in. Şax însanê şaxê mîsafîrperwer in her zamanekê dixwazin milet bê bibînîtin. Ava Kanîspiyê diherike ser çemê Botan û ew jî digihe nav çemê Dîcle û rih dide geliyê Şaxê û herêmê. Eger rojekê riya we bikeve aliyê bajarê Wanê. xwe ji vê delaliyê bêpar nehêlin. Arif Aslan, Dengê Amerîka, Wan. Di demekê de ku Cejna Qurbanê ya Misilmanan nêzîk bûye, welatiyên Tirkiyê ji gelek gund û bajarokên Tirkiyê ajelên xwe dibin bazara Enqerê ya ajelan. Lê rewşa aborî û buhabûna veguhestina van ajelan astengiyan ji wan re derdixe pêş. Ji bo zanyariyên bêhtir niha peyamnêrê me li Enqerê Eyûb Demîr ji bazara Enqerê ya ajelan bi me re ye. Dem baş Eyûb, xelk li wir îsal bêhtir behsa çi dikin? Dem baş Salih, ji xwe nehê vê mehê de wê cejna qurbanê bibe. Te dî berî wî cejna qurbanê bi qurbana derdikeve pêş. Ev der jî ciyê ku ana em disekinin deverê diş derî Enqerê wek bazara qurbana tê diyarkirin. Rastî em ê hem vê bazarê nîşan bidin hem jî rewşa vê derê bi dîmenan jî nîşan bidin. Ana tiştekî din jî bêjim. Mesela sala berê nêzîkî sê milyon û 700 qurban hatiye firotin. Ev sal dibêjin ku wê zêdetir bibe. Lê di aliyê din de jî dîsa ez dixwazim kameraman kameraman hevalê me Sîdar jî nîşan bide. Hûn dibînin ku vê derê de qurbanê ku derdikevin pêş çi ne hema nîşan bidin ewan. Qurbanê biçûk yanî heywanê biçûk dibêjin mî di vê derê de derdikevin pêş û dîsa bizin hene. Xeyrî wî mesela bihayê vana li gorî sala berê zêdetir derketine pêş. Yani yek mî berê em bêjin 800 hezar an jî 1500 dihat firotin. Lê em dibînin ku ana ew miyana bûne 4000 5000 yani bihayekî giran derketiye pêş. Dibêjin ku yani firotana me heye. Ana em di nav vê bazarê de ne yani bazar rastî heywanê tenê biçûk nînin. ئەیوب ئەگەر گوێت لە منە ئەمەوێ بپرسم ئایا ڕەوشی ئابووری ڕەوشی ئابووری لە تورکیا کاری نەکردووەتە سەر جەژنەکە و کڕینی حەیوانەکان لەلایەن خەڵکەوە؟ Yani di vê derê de rastî gel yani di vê bazarê de jî diyar dikin dibêjin ku yani li gorî sala berê zêdetir biha zêde bûye lê di aliyê firotanê de hinekê firotan heye behsa vî dikin. Dîsa li gelek bajarên em bêjin Tirkiyeyê bajarên Herêma Kurdan li vir mesela li Qersê li Agiriyê hatine vê derê yani gel rastî gilîn gazî dike ew jî dibêjin ku vê sala hanê de biha ye yani rewşeka wisa derdikeve pêş. Baş e Eyûb kombûna ev bazar bazareke daîmî ye yanî tim dimîne yan jî heftê carekê ye çawa rewşa bazarê yenekî ji me re şîrove bike. Salih rastî vê derê de mesela bajar bazara hanê biraz dîmena jî bidin. Heywanê mezin jî anîne va derê her sal li vê derê bazar dirust dikin. Di vê bazarê de heywanê mezin yê biçûk tînin vê derê. Bes bihayê wan de zêdetir derketî. Mesela vana heywanê mezin in. Di vê derê de em dibînin ku her sal dihatin vê derê. Mesela ev sal zêde kes nîne. Berî cejnê lazim e zêdetir kes bihatana. Lê di vê derê de zêde kes em nabînin. Sedema wî jî bihayê wan giran. Mesela yek conege navbera 35 hezar û heta 6 hezarî derbas dibe, bilind dibe. Ji bo wî jî ev conegeyên hanê ji vana hin hatine firotin, yê nehatine firotin hê jî li vê derê ne, lê ew jî li bendê ne ku bê firotin. Belê peyamnêrê me Eyûb Demîr tu ji bazara ajelan ya Enqereyê bi me re bûyî gelek spas. Spas xweş. Belê hêro yanî ev bazarana ne tenê li Enqerê li hema hema bêjin li bajarên welatên Rojhilata Navîn bi taybetî lê Misilmanan hene ku salane wek ku Eyûb gotî bi milyonan ajel serjê dikin ji bo cejna qurbanê. بەهۆی جەژنی قوربانەوە بەڵام یەکێک لە گرفتەکانی کە خەڵکیش ئێستا ڕووبەڕوویانە بێتەوە لەو ناوچانە کێشەی گرانییە ئێستا دەبینین لە هەموو جیهاندا نرخی خۆراک زۆر بەرز بۆتەوە ساڵح جا ئەمەش کاریگەریەکی زۆری ئەبێ بۆ سەر ئەو خەڵکەی کە ئامادەکاریەکان بۆ جەژنەکەن لە ئێستادا. ڕاستە وایە رەوشە ئابووری لە سەرانسەری جیهانێ کەتیە بن بن ڤێ باندورێ و ئەم دزانن کو یانی بلکی یەک ji hokarên sereke em nebêjin hokara herî sereke ewa şerê Rûsyayê li dijî Ukraynayê بەڵێ بێگومان بە تایبەتی هۆکاری وەکو باسی یەکەم شارەزایان هۆکاری کەمبوونەوەی خواردن و ئەویش بەهۆی ئەو شەڕەوە کە با بڵێین نرخی خواردن بە شێوەیەکی بەرچاو جگە لە سووتەمەنی نرخی خواردنیش بەرز بۆتەوە بە شێوەیەکی بەرچاو. بینەر هێژا کورد کونێکشن لە ڤر بە داوی تێ تا جارەکە دن ئەم خاترێ خوەش وە دخوازن و بمینن دناف خێر و خوەشیێ دە. بەڵێ ئازیزان هەر شاد و بەختەوەر بن و بۆ زانیاری زیاتر دەتوانن سەردانی ماڵپەڕەکانی بەشی کوردی دەنگی ئەمریکا بکەن، دەنگی ئەمریکا dot com یان دەنگێ ئەمەریکا dot com. هەر شاد بن.